أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. سورة البقرة آية number 230. فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره. فإن طلقها فلا تحل له من بعد من إقلاب من بعد حتى تنكح زوجا غيره. इजहार जन नहीं करना, वौलीन जन गोई यालीन वाइन मोटा रो मोटा गैरम जौजन गैरह। जब भी वहु साकिन होगा उससे पहले जबर होगी वौलीन, जब भी या साकिन होगा उससे पहले जबर होगी यालीन। ठीक है, वहु और या दोनों साकिन होंगे और दोनों से पहले जब भी जबर आ जाएगी साकिन की सूरत में तो फिर यहाँ पर वाव के साथ वाउलीन और या के साथ यालीन दोनों को नरमी से अदा करना होगा। ज़ौजन गैरम फ़इन तल्लक़हा नून पर एक फा तल और ला क़ा क़ाफ मोटा तो मोटा तल्लक़हा फ़इन तल्लक़हा فلا جناح عليهما यालीन أن يتراجعا إن ظنا إخفاء غنى إن ظنا أن إدغام مع الغنى أن يقيما حدود الله جالين يقيما حدود الله. فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون قافوتا وولين إدغام مع الغنى. وإذا طلق तो मोटा लाम दो बार खौफ कलकला और मोटा طلقتم نساء فبلغن أجلهن فأمسكوهن
فامسكوهن بمعروف یہاں پر اظہار کریں گے. او سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا تعتدوا ضاد موٹا رو موٹا اور ادغام بلا غنہ رلی ضرارا لتعتدوا ومن يفعل ادغام مع الغنہ ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الإدغام الشفي عليكم من الكتاب والحكمة يعظكم به ان کے بعد با گیا اخفاء الشفی واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم. صدق الله العظيم. الحمدللہ سورۃ البقرہ کی 231 آیات کمپلیٹ ہو چکی ہیں. کل انشاءاللہ ہم سورۃ البقرہ کی آیت نمبر 232 سے سٹارٹ کریں گے. جزاکم اللہ خیرا کثیرا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.